أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو يحيي ويميت وإليه ترجعون. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل الله أذن لكم أم على الله تفترون. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. माशाअल्लाह, आपके सामने सूरत यूनुस की आयत नंबर 56 से लेकर 60 तक तिलावत की गई है। आपके सामने सूरत यूनुस की आयत नंबर 56 से लेकर 60 तक तिलावत की गई है। हुवा युह्यी व युमीतु व इलैहि तुरजऊन। या अय्युहन नासु قد جاءتكم موعظة من ربكم। होना सही अदा नहीं हो रहा जुकाम की वजह से। मौइज़तुम मिर रब्बिकुम वशिफ़ाउन लिमा फिस्सुदूर वहुदन वरहमतुल लिलमुमिनीन। قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل الله أذن لكم أم على الله تفترون. وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس
على الناس ولكن أكثرهم لا يشكرون.